بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا وشفيع ذنوبنا وطبيب نفوسنا حبيب إله العالمين، مولانا مولى الثقلين، محبوب رب المشرقين والمغربين، جد الحسن والحسين، أبي القاسم المصطفى محمد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم، واللعنة على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين. أما بعد، فقد قال إمام الحادي عليه السلام: أما أنك لو زرت قبر عبد العظيم عندكم كنت كمن زار الحسين بن علي عليه السلام. اولا ذات اقدس الهی بولا حمد و ثنا بس بیت بی الزلا محمد نان آل محمدی که صلوات پو نان درود پو جاری و ساری شخص بیت بی الزلا دشمنان دین، دشمنان اسلام، دشمنان اهل بیت حقیقی دشمن شسی کوئی کا لعن پو جاری و ساری شخص بیت بی الزلا ترین حضرت شاه عبدالعظیم حسنی فی یوم وفات مناسبتی کا یتن تمام ناظرین کنی خدمتی انوق مختصر حالات زندگی بزرگوار انشاءاللہ بیان بچس این و دی مقدمه پوزر باید پولیک سینما مهم شست. مقدمه پودیو این که وقتی که نه یاران بزرگوار چیگی زیارت لکتو چنرک نه یاران ده بزرگوار پی چی چارگوش است اینجوم معرفت چارگوش است این و نه یاران روایت یعنی تومه چد اگر امام حسین علیه السلام زیارت کتو نصیب چنا حتما نه یاران اول معرفت امام حسین چارگوش است این و دیر گپ نکتو نه یار زیارت کتو بنا ده اثرات کن قرآن علق نه یاری کا اثر چچ است این و دیونا تخل درین حضرت عبدالعظیم فیقبوی شتحمزری که ایرانی تهرانی که واقعیتن و زوار کرام کن یون سدی که زیارت بسه لغس چهاتن حتما غنه یاران چی چارگوش است اینجو دی بزرگوار پی معرفت چارگوش است این سو این سکنی عبدالعظیم فیقبو تاریخی کتاب کنیانو شعبو کنیانو غنه یاران توم چید شاه عبدالعظیم فیقبو امام حسن مجتبی غنه یاری نیسرسی امام اینان امام فیقبی نسل یانا دی بزرگوار پو اینجو دی شناس پو دی تخفا پو نمسون زربنا علماء رجالی فهرست بیان عالم دین چیز کسل مولد کی عالم می تخبر احمد بن علی نجاشی زرتن کسل مولد وقتی کی حضرت شاه عبدالعظیم فیقبو دنیاتی کنا رحلت سوان غسل تامیت پا فرس ارگوبوی کنا گنچا کن پود پنا گنچا چیگی چندن و نشخ شخ چی بینگ مچلو و ده شق شق پی که چیز بیسیت سوک زربنا دی عالم دین پس کسل مولد خود حضرت
عبدالعظیم فیقپس کری نسب و بیان بس یدسو و ده شقشق پی کذبی سے یدسونا ابو القاسم عبدالعظیم ابن عبدالله ابن علی ابن حسن ابن زید ابن حسن ابن علی ابن ابو طالب انزره ده شقشق پی کذبی سے یدسو چان دی بزرگوار پونگن یری نیسی رسی امامی چینجو سرچیز گونیانا اینان نسلیانا اینان لذا غن یرانگا دی بزرگوار پہ مقام پونگن یرس کتو کتاب گونیانو شبو کتو غن یرس تنرک تلاش کتو بنرک تخفچت شیعہ کنی بزرگان کنیانو دی بزرگ پہ میں تخپیوم چندو کری عصریانو شیعیان کنی بزرگان کنیانا شاه عبدالعظیم فیقپسان این منظرت و خود ایمه معصومین علیهم السلام روایت کن نقل باید پاو لیک سنا حضرت عبدالعظیم فیقپی چیو جو کردار یود روایت نقل باسون سید چانا یعنی درجه یک بزرگ راوی سن حضرت عبدالعظیم فیقپی این من و تاریخ کتاب بنیانو غرار تخفچت حضرت شاه عبدالعظیم فیقپو گاگا امام پہ زندگیانو درک چکنین گاگا امام پہ زندگی پو درک چکنین حضرت عبدالعظیم فیقپی باریانو کتاب بنیانو زرت امام موسی کاظمی کنا تنگ سے تا امام عسکری علیہ السلام زندگی تقبا حضرت عبدالعظیم فیقپس درک بکن انزرت درک بے مطلب پدیو من کہ حضرت عبدالعظیم مثلا امام کاظمی خدمتیانو علیہ ستان یا مثلا حضرت امام عسکری خدمتیانو علیہ ستان نا دیو من یعنی امام دی عصر پیانو شاہ عبدالعظیم فیقپو با حیات یود پنزرت ومسلما متفقا علماء بیان بسید کی امام جواد نن امام ہادی علیہ السلام فیقپ زندگی پلا حضرت عبدالعظیم فیقپس امام خدمت یانسوں سے درک بسید و حضرت عبدالعظیم فیقپ باریانک شیخ صدوق رحمت اللہ علیہ کھری کتاب چی کے کمال الدین ضرورت پی کتاب چی تاندی کتاب پینو بیان باچت تس مقام پو حضرت عبدالعظیم فیقپے چاند سے مقام بالا دو امام فیقپے خدمت لجق کنیا لجق شک عبدالعظیم فیقپے یونس امام فیقپلا سلام عرض بد سلام عرض بسنا چی بد زربنا کری اعتقاد نا عقائد کن ظاہر بد امام حادی شتیا و امام حادی علیہ السلام فیقپس دی بزرگوار پولا چی کسل مولد لے عبدالعظیم یرنگ چی حقیقی دوست کنیانا دوست چی این یعنی امام معصومی حقیقی دوست کنیانا دوست چی سو انجو حضرت عبدالعظیم فیقپوئین و دی بزرگوار پہ علمی نگانے یعنی کتاب کنیانو شغبو کنیانو تلاش کا تو بنات ہم مچھت لیک سنا علمیانو گان سید پیت پی شخش ان من بزرگوار چک ان من کسل مولد صاحب ابن عباد زربیت پی شخص کسل مول بچت کی شخص سوی شتیا یومد لو امام علی نقی علیہ السلام شتیا یومد ده شخص پہ نیتخ بولا ابا حماد رازی زرد دی شخص پہ امام علی نقی علیہ السلام خدمت لیومد سے سلام بد سلام بسنا احوال پرسی بد امام علیہ السلام فیق پہ و دے رجب نچی به جودی شخص پس کری مسئله کی قرآن پیش یون ستن امام فیق بلا سؤال بد امام فیق بلا سؤال بانا امام فیق پس
ده شخص پولا کسل مولد یا ابا حماد رازی یرس یری دینی امور انو چی مشکلات چی یوں نرک یرانگا چا مسئله کتو پیش یوں نرک یرس چی بجو شاه عبدالعظیم فیق پی شتیاسون سے رجوع بس کوئی کنا یری مسئله حل پلن یری امور دینی مشکلات کن سوی کنا حل بجو شاه عبدالعظیم علیہ السلام شتیاسون سے یرس یری مشکلات کن حل بس یعنی امام معصوم علیہ السلام فیق بس دی شخص پو شاه عبدالعظیم شتیا رجوع بس ضربت پی مطلب پونگانے رنگا درک چار گوش از این دی علمی شخص پی مقام پونگانے رنگا شس پر گوش از این توسنی تام تک مقام بالایت پین سکوری عصر یانو چو مجتهد چگین منسوک لیک سنا علمی شخصیت چگین منسوک کہ امام علی نقی علیہ السلام فیق پس دی شخص پولا شاه عبدالعظیم شتیاسون سے چی بزز رجوع بزز و یری چی مشکلات نده مشکلات پو کوئی کنا حل لین کوئی کنا یری مشکل پو حل بچوک درسو علمی شخصیت و تاریخ کتاب بنیانو بیان چید شاه عبدالعظیم فیق پو لیک سنا با تقوا پرهیزگار و همیشه چند لچی به جو خداونده صحمزات الهی عبادت یعنی مشغول دوگید نیما و سره روزه جغدلو و همیشه خدای یاد یعنی خدای ذکر یعنی مشغول دوگ بتونگدلو و زیارت عبدالعظیم حسنی فیق به زیارت شتیانو روایت کچک بیان بس نے انشاءاللہ دی مجلس رحمت پو تمام بیت کی دی بزرگوار پہ اگر نانے رنگ زیارت نصیب سون سے زیارت لچھنا تام تک ثواب دکلتوس نانے یارس معرفت حاصل بو زیارت لچھابت سک دون لا محدث قمی فیق پس کسل مولد چی کسل مولد نی اگر گاسو چیگیس قبر عبدالعظیم حسنی علیہ السلامی زیارت کا تو بنا بهش پو کوئی فرز چی چدلو جو معین چدلو کوئی فرز بهش پو معین چا چدلو ویان حدیث سید محمد باقر میر داماد زربیت پہ عالم دین پس کسل مولد لیک سنا روایات یود دی بارے انو کہ چام سے فضیلت یود زرے فقط حدیثی کوئی شتیانا بیان بیت اگر گاسو چیگیس حضرت عبدالعظیم فیق پہ مبارک زری زیارت کا تو بنا بہش پو آدمی فرس چی چلو جو آدھ شخص پہ فرس واجب چا چلو وانگس سرنامہ سخن قرار تنسا حدیث امام حادی علیہ السلام حدیث ان چیز ردنی امام فیق پس دین حدیث پو شیخ محدثین شیخ صدوق علیہ الرحمہ فیق پس محمد ابن یحیاء عطار زربیت پی شخص پی کنا نقل باچت کی جق کنی انا جخشک محمد ابن یحیاء عطار امام حادی علیہ السلام ختمت یعنی لبلو لبسنا امام فیق پس ده شخص بولا سؤال بیت آیا گانا یون زیاران گرسو من ده شخص پس کسل مولد یا مولا نا امام حسین علیہ السلام زیارت لسو من جو نا ابا عبداللہ فیق پہ زیارت بس یری ختمتی یون سن جو امام حادی علیہ السلام اس کسل مولد اما انك لو زرت قبر عبد العظيم عندكم كنت كمن زار الحسين عليه السلام دیو یران لر تخفى چار گوشس این کہ یرس یری شہر پیانو اگر عبدالعظیم فیق پہ قبر پل زیارت کا تو بنرک یرس امام حسین علیہ السلام زیارت بس پانت سخص این چان عزیزان کن
إمام حادي دي حديث بأن أنا يرى ارتقفتشت شاه عبد العظيم في بزيارة لشان تصام ثواب دوك إمام حسين عليه الصلاة والسلام زيارتنا برابر أنا يرى ثواب تبتشت عليه الصلاة والسلام ذكر مصيبتك وقت كي أبا عبد الله الحسين عليه الصلاة والسلام في أقوي تمام أنصارنا مدد بخن كن درجة شهادتك تهن منا إمام في أقبتك تنها لسبسو إمام في أقبوس زينب في أقبلا بدام السنا سكيناي في أقبنا بدام السنا ميدان نسكتي جاجرايا چتسنا إمام في أقبه مبارك الغبون بيكا دشمنان كنيس سوسنا دافع الله سوسنا دافع الله سوسنا بيزات إمام في أقبه مبارك القبوس با ذو الجنائك لا كربلاء سيك ثقب ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون